ہلاک بشے فرعونیان ہلاک کړل کن دویم دار مکه د باس اس باتیں آخری دلائل سره کړو دلته ترقی کوي د آیت سره سره شواهد بیانې والنازعات سره شواهد دي درې مکه تخویف بشارت تفصیلا نو دواړه تفصیلو دلته د انسانانو تقسیم کوي چې چاره پار تخویف ده او چاره پار بشارت ده. انسانان دي دو قسمه، یو دی من طغا والا ایو دی خاف مقام ربی والا. سلورم دا مخ کے تپوس کو ان کو تزجر و پاول کے دد تپوس کو ان کو تزجر پاخر کے یسألونک عن الساعة. دار صورت پہ آئے اس بات دا قیامت جس روائے بے شواہد، اس بات دا قیامت دے بے شواہد ما تخفیف دنیاوی قیامت ثابتی پر شواہد ہو، ابتدا کی شواہد بیانی اور تخفیف دنیاوی پیش کی واقعہ فرعون. خلاصہ دار ابتدا نے شواہد پیش کی اس بات دا باسمانی داول آیت نا بیا علامت دا حشر بیانی شپگم آیت محمد ترجف الراجفہ بیا زجر منکرین دا باس کرے زجر کی لسم آیت نا زجر دے اِنَّا لَمَرْدُودُونَ فِي الْحَافِرَةِ. بیا تخفیف دنیوی پا واقع موسیٰ علیہ السلام پیش کی دا پنزل سیاد نا تخفیف دے بیا لس آخری دلائل مختصر پیش کی دا وہ اجتماعات لس پکی دے کے مرالل اشرات شتبکی آنتم اشد خلقنا من سما بناها. اسمان گورا رفع گورا تسویہ گورا شپا گورا زحا گورا مکا گورا رائے دہوا بے گورا مرعا غرنا گورا متا تا استاد نام لسدی کا نلا. بیا تخفیف اخروی سلور درشات نا طعامت الکبرى بشارت سلو اختمایات کے. بیا آخر کے زجر تپوس کو ان کو دا قیامت تر دو سلو خیات نا. بسم اللہ الرحمن الرحیم. پنم دا اللہ چی پیدا کرے موت و حیات شوائد دا دیجی. رحمان ذاتیں نجی منکڑی بدبخم دا انتفانا بما فی العالم اخلی فیدے سے اخلی فرعونم فیدے اغسطے. رحیم ذات تے امن ورکڑ دے خاص بندگان ہوتا دا فضاد دا طعامت الکبرانا والنازعات غرقا. دری صفت کے مفسرین مختلف اقوال لکھی. چاویلی چی دا صفات دی دا ملائکو، چاویلی دا صفات دی دا سنو دا مجاہدینو، چاویلی چی دا صفات دی دا نفوسو دا انسانانو رئی دا نفوس و نفسونا. نفس مانے ارواح نہ گورے، نفوس مانے پورا انسان. چاہے چی دا صفات دی دا نجوم و دا ستورو دا مختلف اقوال دی. لیکن گورا دا نجوم و تفسیر کے آغستل رول معنی دا خودے ربائی دا خودیا دا اہل نجوم و طریقہ شور صحیح تا نسبت دا نظر نشد تدبیر رکے تو نجومیت دے ثابت کرتا دا سی نجومیان میں دا تفسیر کری. دا سنو دا غزاتم تفصیل کے دیشی مکہ مکہ کے خیل الغزات خنو کنلا بیا بس صرف یو پیشنگوی اگر دیدا چاہ دا نفوس دا پارا دا صفات کری لی. نفوس کبیر کے ویلی روح المانی کے پائے کی راٹا کرالے المدبرات امرا ددے نبیام مشرکان استدلال گئی
کہ نفسنا د نیکانو چلے المدبرات امرن گورا تدبیر کئی د کارونو پتہ لگے را کہ مرشی کا نام تدبیر کئی دا اغی شرک دے دینا ثابت کرے ذریعہ و جواب ما تبیان کی لکھ لے ذریعہ دا تفسیر ذریعہ رد اول خدا دے نفوس نے مراد ارواح نری انسانان جوندی تدبیر تا تحت الاسباب تدبیر مراد دے جوندی انسانانی سختین تیری کلب خوشحالی راشی سب احمان عبادات تم کئی سبقیت تم کئی تدبیر کئی دا قانون انسانانوں پر تبلیغ سرام ویدا مانا رہا تدبیر دا کی چکے نے جماعت جوڑ کو دے پارا چ خلقو تا تبلیغ کو خلقو تا دعوت کو دا تدبیر کرے دانے جے دنیا تدبیر کئی پس تمار کا پدیدے کی دی اٹھ کے مندل روح المانی کے اور بسائر مسائر دڑا گئے کہ نہ کل ہو گوڑا کل ستاس معتمد کتاب ہے کہ پس دمر گدا ارواح چری کنا دا مدبرات دی من شفائل مریض مریضان اللہ شفا اور کئی باران ورئی پلان کے کئی منگ وایو کہ لاول خدا دویلی نہیں دا پری کتاب کے چاہ 10 کڑے روح المانی کے دا باغیان پر جزان نے لکلی دلیل منگ سردارے چاہ دا ٹول کتاب چرے دا شرک پر رد کیوں تا خلق بیرت کول خاص کر باب الوسیلہ کی چکم دا تفصیل لے نہ ایک خدا رد کری کن سرنگ دلتا رواح اللہ دا تدبیر ثابت کر معلومی چرا باغیان پری کتاب کی زان نے نکل کری وہ مدار اولی کیو انسان منگ دا کنڈر کے ہونے چھ بس دولی کن منگ دے منو منگ خو کتاب کا پیشکو یا منو دا قرآن سنت پرانا کی صرف دا تائید دا پارا نو کل چیو کتاب خبر دا قرآن سنت خلاف نمو قاویا نمن حکم پہ نشو کولے چی دا سڑے کافروں دا مشرک اولے منتصب در چی دا دویلی دا کبل چا دی کتاب کی لکلی لگزائر دارا دا سمنکو لگ ڈاکٹر عثمانی کہ خبر دا چا کتاب کیوں نہیں دے کافر ہوتا حالکہ پتہ نہ لگیا مردے کدا پا کی بل چا لکلی وہ لے کم کہہ رہے سڑی پکو پر لیکن منگو آئیو عام مفسرین ہوئی عبداللہ ابن عباس دنور اور مفسرین و اقوال کہ دا صفات دا ملائکو دی دا غور قول دی قول الاکثر والنازعات غرقن گوادی ملائک راہ کن کری روح دا کافران لرا پسختیں روح دا کافر پسختیں راکائی غرقن ممانے نظان دے نظان شدیدہ والناشطات نشتن گوادی ملائک چراخ کی راخلی روح دمو من لرا پا خوشالہم لکا غوٹا چی سنگ پرانزی سڑے پا آسان طریقہ نشتل اقدار خارواہ واغسل گوادی دا ملائک صابحات صبحن چروان دی پروانے دلو پتے زہم لکا سڑے چلام بوئی کر بے تکلیف پروان گوادی دا ملائک سابقات سبقن تدی روان دکی دا اللہ عرف حکم تا پڑوان دے والی دا مخ کی دری صفت ہے پیو حالت کیوں دا بعام حالات کی فیس رہ روڑ فی فل مدبرات امرن گوادی دا ملائک تدبیر کئی دائے کارون چا اللہ تصفارلیم امرن نکر را نکرین عموم نصابتی چی دا ہر کار تدبیر کئی نا ہاں کارون ہے سو کارون ہے اللہ دی تصفاری جانا تدبیر کئی کن ذری جواب پٹ رو بات دا احوات دا ملائکو گواری پدے بانے لطو با سننا چستا صبح دوبارہ جنیم لطو با سننا سرکی روح دنویس تا ملائکو پدے حکم سران دیا بے دے اللہ جون دے کئی کھلب جون دے کئی پارز بانے ترجف الراجفتوں راجفہ جڑقیدن کے مراتنش پیلے دلتا اولا نفقا جڑا قول بو کی جڑا قون کے دنیا بو جڑا قی خالص وہ بو قضی
رابشی پایا پس اراد فتویمش پیلے دعوت بیا باس دپارے سزرون بھئی پدا روز مانے وہاں جفتن غلیدن کی دخپت زینم مرائیتا فالقوم تبرسی ابصار واستر کی در زرون والاؤں ابصار واصحابیاں خاشیتن ذلیلی بھئی وہی بدیا انا لمردودون فی الحافران آیا من واپس کریشو مخکنی وقتان خدای منگا بیا مخکنی وقت واپس کی کن دابو ہوئی آخر من اول وقت ختم شو بدی سے ایزا سرو دے کی زجر شروع دی یاد یقولون زجر شروع کا یقولون دی وی وس آیا منگ با واپس کی گو اولنی حالت تا مانے چکل اس جوندیو بیا مڑشو بیا بدا سے جوندی کیو آیا کل چشو منگا ڈو کی نخیر زاڑوں وائی دی دغا وقت دا دوبار رات دی نقصانی دادی ٹوکی کولے چی بیا منگا راشو واپس کنا زمگا بنگلے بنی زمگا مالیونا و بچہ قبضہ کری دا خو نقصانی رات دلنی اللہ ادارے زجر تمہارے دنیا وش پہ لہرا دا وقت کے بعد خلق دس ساہرہ پا میدان مانی سہرہ صاف میدان حالتا کا حدیث موسیٰ راغلے تا خبر دا موسیٰ علیہ السلام کل چواز ورکو طرف پا میدان پاکی چتوانو میں ہوں لرس فرعون پس یقیننا سرکشی کرے رام وطوائے اللہ کا آشتر استارق بد دیتا چنتظک زان پاک کے زان بپاک کے پنف سے اور دلو تزکی پنف سے اور دلو راجی واہ دیا کہ ارارہ دیکھ اور خودن بو کم زتا تستارب تا پد دلائل سرم پازادون سرم فتخشانو بیاری گیم دادوت درجی یو پنف سے اور دلو سڑے مسلمان شی بلدانے چھ دلائل و توقع تخفیفات و توقع او یریگی نو مومن شی اگر مات دلائل و خیا وہ خود دلدولتا الآیت الکبرام لوے نخو قل رامسا اگر تکذیب کو آسانا فرمانی اکڑا دے شاکڑے سا منڈے والے مانے کوشش کو دا مقابلے راجم اکڑا ساہران مقابلے لے چی جمع کڑل اعلانیوں کو اے انا ربکم اللہ لا زستاسو ربیم دٹولو نلویم دے عالم کے زمانہ لوے رب نشترے بے زبیو خفرے اللہ مانا وہ پا مصر کی ضرب تلبیس کو پخل کو ونی واللہ تعالی دلرام نکال الاخرت والولام یومان دا فعذاب دا آخرت و دا دنیا عذاب دا آخرت سے دے عذاب قبر دے و دنیا بانی مونیو یا نکال الکلمت الاخرہ ونی واللہ دے فسزا دا کلمی رستنے ہو دا مخکنے رست ویلو انا ربکم اللہ لا امخ کے ویلو معلم لکم من الہ غیرو سورہ شورا کی تیس شو موسیٰ چوال اللہ والورغین ویز دبل اللہ نمانم آخر کے ویز دستاس رب اعلائم یقیناً دے کے برد دے غشال رش اللہ نے یریم دلائل اگرے نامات لفظ آیا تاسو کلک پیدائش والے کندہ اسمان کلک تے بنا اللہ جو کرے پور تکڑے چد دے پسواہا نو ہموار کرے دے کتا پور تپکی نشتہ دے واہ تشلیلا تیار کریش پد دے نسبت آئے تا مجازنی اضافت مجازی ادنا ملابستنا رشتل زحاہا نور ددیم دستاخ وقت کی رانا ڈیرین ذکر زحا ہوئے زمکا شرا بعد ذالک دہام دا بعد ذالک مخیم ویلو دا بادیت ذکری دے پس دا ذکر ندام ہو رہا چزمکا اللہ غوڑو لے رہا پر تبھی مئی بعد علم ہوئی چھ بعد دا پمان دا مارے دری سرسر زمکا اللہ غوڑو لے رہا رستری در ازم کے نوبت آئے وہ مرا ہو گیا گانے دائے اور غرون عرصہ اللہ ادرولی دا ٹول ستاسو دفیدے استاسو دا ڈنگرو دفیدے دا لس امور دی کشمارے فیضا جات تامت القبران
کل شراشی آفت غٹ قیامت تا طامت الکبراوی تواما آغا آفت تاوی چی سڑے پا چاڑا شی تم کیا دوی انگامی پتے رزما یادی انسان آج شد سامل کریم اس خطیر دل تب یاد شی ہوتا کاربشی جان نما چاہتا لمن یرا سوک چلی دل کئیم ہر یو لیدن کی طبق کاری فاما من توغا چاچے سرکشی کرے دا اور کڑے جون دنیاوی لرام دنیا جو نے غور کڑی یقیناً جانم دد دور تو ظاہرے آسو چیارے کڑے مقام ربی ضرب دا پیشائنا امان کڑے نفس دا تابدارے دا خواہش نام اتباع دا ہوائیں نہ کڑے شرک بدعت نہیں کڑی یقیناً جنت دد دو سے دو ظاہرے بیان دی تپوس کے استانہ پبار دا قیامت کی زجر کلبی دائے قائم دل فیمان تمن ذکرہ پسکیت دیا داشت دا قیامت نام فیمان تمن ذکرہ معنی فی عیشن انت من ان تذکر لوقتها فسیلم کے چتا غدی توریات کے تی ادولش ننا الى ربک منتہاها منتہا علمها تارب دا انتہا دا علم دا قیامت دام تو صرف منظر داغ چاچی رکھی دا قیامت نام تو عالم پا قیامت نہیں کانہم یوم یرونا لم یلبسوا الا عشیۃ و ضحیٰ گویا دا خلق کلج قیامت وینی کانت دلیل دا گمانو ظنو لم یلبسوا گمان بو کی جدی نویسار شوی مگر یوم مازیگرم او ضحیٰ دا ساخ وقت کے حاچ نمازیگر امردم معاشی منی او مازیگرے او ضحیٰ ہایا ضحیٰ مقدارها یا ساخ وقت چہاد ددی مازی گری مرده اضافت آغا تا پدے لحاظ کرے دی وہی چیز مازی گر کر ساخ وقت مرا وقت رابانی پا دنیا تیر شے زیاد ہونے تیر شے سورت عباس دیتا سورت سواخام ہوئی سورت سفرم ورطوئی اور سورت الاعمى ورطوم ہوئی اعمى واقع رہا رب دائے مخ کے تقویب دنیاوی منکرین دا قیامت تا دلتا زجر شدید دے غیتا تو سخت زجر سخت رٹن اور کئی قتل الانسان ما اکفرا تباشی سمر لوی منکری ہوئی دوائم مخ کے دلائل مختصر دل طبیعت دلائل پا بسط فرمائنی لس دلتا لس انعامات کی فلس دلتا مستلس لس دریم دان مکہ قیامت دمی طامت الکبرا کیوں دلتا و تسواخن دی دال صورت بسی الفرار فی ما بین یوم القیامہ دمر سا حالت تے چیدے بن نمبر تیخ تقیب قیامت سلور درشاد کی راز یوم یفر المرء من اخیہ تیخ طبقی خلاصہ دا اولنا صفت دا نبیرے دا ولایاتنا دا دا صفت دے تیزی ورکی پر تبلیغ دا مسلبانی خو منیب سڑی تا اے نبی ساحر دا ہدایت دیر دے لیکن آغا چاہتا نصیحت کو چیچا کے انابتیم حاصل بیدائی بیا ترغیب ورکی قرآن پر یہ ولسم آیاتنا کلا انا تذکرہ بیا زجر دے منکرین و دباستا ولا سیادنا قتل الانسان بیا غا عقلی دلائل دی لس پہ اثبات دا قیامت بانے دا سلیل شہادنا انعامات انسانی فلینظر انسان الى طعامہم بیا آخر کے تخویف اخروی دی شہاد زاجات الصواخات ہم مختصر بشارت بدی صورت کی بیانی وجوہ یومئذ مسفرۃ سران بسم اللہ الرحمن الرحیم فنند اللہ چی تقدیر کرے در اسکون دا بندگانوں پر ازمکہ کے رحمان ذات تے چرالی گلی شعابی بن نعم غٹ ساس کی دنعمتنو پٹول عالم رحیم دے خاص کرے بصیر و آماد دوستانوں پر نپ فضل پہ اکرام
عبس وتولى ان جاءه الاعمى. مفسرین وہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناس تو مشرکان غڑ غڑ و سر ناس تو قرآن و تبیانو لگ وگیخ و موقع مندوا فریق عبداللہ ابن ام مکتوم راغ اڑون صحابیو سلام یو کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خبر شروع کری اگر خبر کو نوئی لکھی چھ نبی پر خپش امخ اتوار اگلے جواب نہ اور کچھ زسکو مازات سکے ما نگور حقیقت داو دا سے گناہ نہ کرے ولے تقاسم مرگرے کن تخلق گلے کینا چدا نور پویا کم پا مسئلہ لیکن اصل وجہ اس بلا دا کرو گوئے کنا بیا ٹھیک ہوا لیکن دے چونکہ ان دو غریب خبر نہ جد سر سڑی ناستی دے مسئلہ کئی سوک سوک و سر ناستی اللہ داغت عذر دو جنا رسول اللہ توئی چت داسی مکو گیا دے کے رٹن نشت نبی تا کچھوں کے معذور سڑے راغلے اور حال دارے چ معاہد ہم دے منیب ہم دے اللہ کی پدا سے موقع باندھنے دا معذور سڑے دا معاہد سڑے دا منیب سڑے دے مخ کے کوا دا نور رستو کوا طریقہ دا تبلیغ ورتا خی دے بنا بانے بدا مانا کہ آبا سوا تولام خپش نبی نبی خپش نفس آبا سا پمانے ناراضگی مخوارو دے وجہ چراغے تڑوں پریوانی نبی خپش اللہ کا زوران اور کولے دا سے بتویلو ابستا و تولیتا ولے مخوارو نہ خطاب و سر نہ کی خطاب روس تو کئی اور دت شفاد قاضی ایاس کے بلا مانا کرے آباسا مفترو کو کافر و تولا مخواڑو کل چراغ داغ خواطڑون کافر دا نبی صلی اللہ علیہ وسلم سر ناستو اغڑون چراغ نو ددت تندے تریوشو یہ دی خلقوں نے نخلاسی زناستے میں گورا دے رہا داغ گڑی دا سے آبا سخا وما ادری کا سر خطاب پیغمبر تا فشے لمنے تاتا تپویا تاتا شتر پاکی قطبان نے نشت پویا اور لعلو یزکا شاید چدے با پاکشی آغا شے با ازدکی چپائے با پاکشی یا با نصیت والی نفیدہ بور کی دتا نصیت منگیلی دو مرتبے یا پنفتے اور ادھر سر پاکشی یا با دلائل ووری نفیدہ بور لذکراور کی تات سپتر دا حقیقت پتاو نشتا کر امید ستا اما من استغناو سبل مقابلو گورا آغا سڑے چو دانے بے پرواہ کرے دا اللہ نام اور ماددار سڑے دے سرمایہ دار فانتلہو تصدہ آیا طاقت طرف تا متوجہ طاقت اور پیش کی گئی دا پار دا قرآن اورولو پیسو دا پار نا قرآن اورول دا پار فما لے کا پکی گما نیشت صاحب ذمہ بانے اللہ زکا کا پاک نشو پتا بانے سے جرم ناراضی نری منی کنا مرگر کو آگلا مخپا کا تبلیغ کوائیں ہر چاہتا خو مرگری پکی مخپا کا آغا سوک چتا ترازی یسا منڈی ہو یا حال لارے چیری کی دالانا فستوردتنا زان غافل ہے نانا نبے کہ آئند لدا سمکو طریقہ دا تبلیغ اور توقلا کلا دا سننا پکار یقیناً دایو نصیحت دے دا چاہے چخواہین دے دے نصیحت علیم دا قرآن سن کتاب دے دے پا صحیفوں کے مکرمتن چاہے عزت والا صحیفی ملائکو سرلی مرفوعتن چتن قدر دے مطارتن پاکین بیدی سفرتن پلاسنو دلکن کو ملائکو کے کرامن چا ملائکو میں عزت مندی بررتن دی ڈیرنے کان قرآن مکرم دے مرفوع دے متحر دے اللہ سنم دا غچاری چاگی کم دادری صفات دی سفرتن کرامن برران سفر لکن کو توئی ملائک دا لکی دے لوح محفوظ نکا قتل الانسان لعنت دی بد انسان سمرلوے ناشکر دے قیامت نمانی دا کم سیزنا اللہ دے پیدا کرے
کم سی نا من نطفہ نطفے نہ کر خلق اللہ پیدا کردے دا نطفے نا فقدرون ددا اندازے ولگولا پر رحم کے بے اللہ دراوتلو دتا آسان اکڑا بیائے دے مرکڑے دے فاق پر انہوں قبر کیک دیم دا بنا پر عام عادت حق سری بعض بار قبر نہیں کا نو قبر بیا نفس عالم برزخ تم بیا ہوئی قرآن قبر عالم برزخ تویل دے اخبرہو کے اور مون بلے آسیو آلے بیا کل چا اللہ غوی انشرو ندے برو چتئیم نو کلا لما یفز ما مرام آما بدل قبل نے خیر دے آمش دے آمار داد علماء نمونم راغلی دا خود دان کے گور اڑون دے دا خود شفقت دا پارا لفظ دے تدوم ملوی ملاش جیو سورہ و جرات سر تعرض را ہے آغا سر خطاب نے کرے دا شفقت دا پارے وے کلا دا سننا لما یفز ما مرا نرے پورا کرے دے انسان حکم دا اللہ وہ دی گوری دا انسان خپل خوراک تا سوچ کو اسے نامات ہوتا سارا ڈوڑائی شدت دے بانے لگ سوچ ہوکا ہوئی گورا دے ڈوڑائی ترکم دے ناغلے دا خو یقیناً راتوی اکڑی منگاو پدا باران پر راتوی اولوم بیاس چیر اکڑم گزمکا پسیر اولوم رازن غرن اکڑم پر ازمکا کی دانیم وائنا بناو انگورم وقضبناو تلکاریم وزیتونا نخونم ونخلنا کجوریم وحدائق قلبناو باغونا گرنم وفاکتنا میوے و اپنو گیا گانیم لستی کنا دا ستاسو دا فیدے و ستاسو دا ڈنگروری کل شراشی سواخا اشلون کے دا غگونو غگون اشلی دومت تیزی پدان روز با تیخ تکی سنے دخبر رورنان تیخ تولی اسے نچی دا رورنان سو غاڑی ضرور حقی خوڑا لے گا وہ می مور غریب را دائے حق خوڑا لے وہ ابی بیا پلار حق خوڑا لے اور خزی حق خوڑا لے اور زامن خوڑا لے دے بتخ تیخ تکی دینانو نہ غاڑی دار سڑی دینا پدے رزبانی ہو شان یو کار دے یغنی مشغول کئی بدل زبنام فزان وانے اخترے سمخون ما پدے مسفرتن رنا والی ذائقتن خندا والی مستبصرتن خوشحال وی سمخون بئی پدے روز پائی بانی غبرتن تڑی بئی پٹکڑی بئی لر تور والی دادی کافر منکر اور دادی نا فرمان تفریح کے بسم اللہ الرحمن الرحیم اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت سورت القیامہ سورتوں شروع پبارد احوال د قیامت تھی اور یہ سورت اس بات د قیامت کو جدا جدا انداز باندھے دا سورت تصویر دے سورت کو رت وتم ہوئی صرف اور سورت شمس کو رت وتم ہوئی ربط ادارے مخ کے اس بات دباسوں کو زد ترقی کی پتہ مسئلہ کی بے بیان الاحوال احوال د قیامت بیانی مخکنی رستنی دولت ویندار مخ کی زجر منکرین و تباس طور کرو دی صورت کی زجر آخر کی منکرین دا کتاب و دا رسول تبئی دعوت صورت سنا ملاقات الانسان بعمالی
سوال رسایات کے ذکر دا قیامت کی میں انسان دخپل اعمال سر مخامخ کی تردید پوری ہر صورت کی مویل لس امور آغا سلسلہ ختم کیا جو سورہ قیامہ نہ تردید ہے دا معاشراتی دائل صورت تجری کی صرف 12 احوال ذکر کی خلاصر صورت دار کی ابتدانا 12 حالات ذکر کی اشفق قبل الفنا اور اشفق چرے دباغ اشفق آوخ کی لیچی لا قیامت نے قائم شرے و قائمی جیبا اور اشفق باغی چی قیامت قائم شین سجل کی با یا دعوت صورت سوال سمایات کی جدا کارو نوشی نے انسان بدخپل عمل مخامخ سی بیا شواہد پیش کی تو صداقت دا کتاب دا پنجل سیاتنا نلس پورے قرآن رشتے نے کتاب ہے اور صداقت رسول بیان جو اجتماعات کی زجر دے منکرین تشفق اجتماعات کی آخر پورے زجر چلی گی بسم اللہ الرحمن الرحیم فنندہ اللہ چاہے جزی کے اغت ظلنا یوم الباس والنشور رحمان دے نعمتوں نے شامل دی ٹول جوندوتا اہل القبور تم رحیم ذات تے رضا کری دی بندگان پامال اخفل سرا وقت الحضور اذا الشمس کویرت کلچی انور برون غفتیشی تکویر سی لکا پٹکے چھڑے رون گاڑی والتی جوڑتی انور بدا سران گاڑی کلچی ستوری بارو جوڑی انکدار مانا دے کہ تساقط یو ماندار دوے ماندار ان کا درد مانے خڑ بش خدورت نمافوز دے کلا چی غرون باروان کریشیم کلا چی دلسو میشتو بلار بیوخے با بیکار پر خوزیشیم اوخا چی کلا دمیت حمل بانی 10 میشتی تیری شکن مالک بیسی نے پریدی شپاروز و ترونی جوس بلنگی گوس بلنگی لیکن آتا قیامت دا سے حیبت تے جاگا بم خلق بیکار پریدی کلا چی زناور باٹول را جمع کریشی شرط برا جمع شی یا خود انسان خوات برا جمع شی دو حیبت دو جی دیاری دو جی یو بنمے نفرت ختم عبداللہ ابن عباس ہوئی حشر موتوا وحوش زناور چیری حشرت دا بٹول مڑشی حشر دائی مرگ دے او کلا چی دریابو نا سجرت بل بکڑیشی یا ڈک بکڑیشی تسجیر یو خپائے بلیدل اور بپی بلشی یا با ڈکڑیشی ٹولے باو پاغرامات شی حدیث کے راضی تحت البحر نار و تحت النار بحر یو ظاہری مانے دعوی ددے دلان دے اور دے پائے بدے اویشی دا تردیش پگ احوال دی دفنا آدم بفناشی ویزن نفوس زویجت دا شپگ احوال اس دا قیامت دی کلچ ارواح بیوزیشی دا بدن سران اکرمہ مانا کہ ردت الارواح فی الاجساد روح بجوسے تا پرز دا قیامت یو دیکھی کنا آگے تباس ہوئی
کله چې ژوندې خفشي بارکه و تپوس کی چې پس جرم باندې قتل شوان ظلمودت سئلت عنها داغین تپوس نه کی دای په بارکه و تپوس کی چا چې خخکړي هغه نه و تپوس کی چې دې جرم سکړو چې تاسو کړی جاہلیت والا ما جنکه ژوندې خفو لګا ډېر ظلم یې کړو دا قرآن ذکر دے فرد کی مراد تے کلیے مانے دا ہر ظالم نہ تپوس کی چتاول ظلم کو کل چامل نامے بم خورے کڑیشیم کل چ اسمان نہ بم پوستک لرے کڑیشیم دا اسمان پوستک بدلشی مانے دا رنگ بدلشی کل چ جہنم بتوت کڑیشیم تیز بشی کله چې جنت بارانی ذکر شي کله چې دا کارونه او شو دولس عالم النفس ما حضرت او په پیجنی هر نفس هغه عمل چې د حاضر کړه معنی کړه دا خپل عمل سره ملاقات شي فلا اقسم بالخنس الجوار الكنس شاید پیش کی اس پر صداقت لا مانی دا سننا تاسو ہے دا شعر دے دا کہانت تے دا سننا بیا تحدیث جو ہے بیا ما سره ہوئے نو زبر پوے کم فلا اقسم بالخنس لا مانی دا سننا لگا سنگ چ شعر و کہانت دے اقسم بالخنس گواہ پیش کوم زو آغستوری خنس سے چاغا جاری دی روان دی پٹ روانی دکو تا خنس ہوئی یا الخنس پٹ روان دی دروازے الجوارے اور روان دی پاسمان کی الکنس اخکار کی دن کی دشپے بخپل خپل زائم الخنس من تخنس بالنهار دروازے کو پڑتی سرگنا پٹی الجوار روان دی اروخ الکنس اخکار کی دن کی دشپے بخپل خپل زائے گئیم عام سوری داسی دارنگی گوادش پا اذا آسسا کلچی دا شاو گرزیم آسسا من ادبر اگوار صبا اذا تنفس کلچ ساوالی من اخکارشیم آسس آسل کے ادبر اقبلت وارو دوئی دادا استادو نہ دے دیدے کی پماند ادبر دے صبا تنفس نہ مراسر اخکار کے دل دا گواری پدے بانے چنو لقول رسول کریم دا قرآن چرے پیغام دے دا پیغام روڑ ان کی عزت من قول بمانے پیغام لگا سنگ چستوری رنا کئی شپلاڑ شیو سبا رنا کئی دا گوارے پدے بانے چدا دا قرآن رنا دا رشتی نے کتاب دے رسول کریم نے مراد دے حضرت جبریل قوت والا دے پنیز دا زلارش دے مکین نزت من مطائن سما تابداری کی گی پاسمانوں کے امین نمانت دارم دے جبریل صفات کی دا خواہ پیغام راوڑے رشتی نہیں دا رسول صداقتو گورا نرے ستاسو دا خیر خواہ لیوانے ستاسو خیر لٹے اور تاسو تا لیوانے وائے یقیناً دلی دل دے جبریل لرام بیلو فوق المبین پا کنارو خکار دا اسمان کے اصلی شکری لی دل دے نر دا نبی علی الغیب بزنین وحی بانے بخل کا ان کے غیب بانے دے بخیل نہ دے غیب نہ مراد دا وحی بیان نہیں دے پٹولے نشی دے دل بل قرات پہ وما هو علی الغیب بزنین
نر دا نبی دا غیب پا خبر بانے بدنام ظنین مانت تہمتی وزوی سرا دلتا مفسرین لکا روح المعانی وغیرہ نورو دا دواد مسئلہ لکرے کا گو رہ گیا اگوی دواد و زوی یو قرآت کی ظنین دے ابل کی ظنین دے دا دو قرآت ولی راغلی دی لتمیز العسر بین الضوائے و الضواد روح المعانی لکی دزوے اور دزواد پمینس کے تمیز سے ڈیر گران گئے ڈیر صفات کی شریک دی کر ضواد کے دزوے تمیز دے رہے وما ہوا بقول شیطان الرجیم نر داوینا دا شیطان رٹلشیم اپائے کہ افراد و تفرید نے پکارا کہ چاہاں مسئلہ کو پر ترسولے یو طرف و بل طرف سے کو رسواد نہیں ندا کافری اسو کوئی جدا دواد نہیں ندا کافری دوادی کافر دے دوادی کافر دے اچھا نہایت تفرید کرے دے چاہے تمیز نہ کوئی دواد دال دواد تدال ہوئی ولد دالین اکر ولد دوالین یو نے دوج ہو کرل حالکہ مخرج کی وائے کنا صحیح مخرج کی نر دا وینا دا شیطان نٹلشی نو کم خوازہم کم خواہ تختی دا قرآن نا نر دا مگر نصیحت دا پار دا خلقو دا اشارہ پانا چکواری ستا سنے چنے غروانی خطا سنے شیخ اختیخ پر استقامت مگر آلہ چو غواری چلنا رب العالمین نے سا ارادہ دا اللہ پہ ارادے بانے بنا رہا سورت انفطار دے سورہ انفطرت ہوئی سورت منفطرہ مت ہوئی نازل شوئے پس سورہ نازعات نا دد خپل خلاصو کے تصیح کے نزلت بعد النازعات اول رب ابتدارے کہ دا تلخیص سے داغ احوالوں چکم سورہ تکویر کے بیان سے دولت دلتے ملخص کی سلور ہوتا تھا سلور حالات کی دویم دار جمخ کے دعوان داغی ترقی دلتا احضرت ویلو دلتا ما قدمت و آخرت وی ما قدمت و آخرت دریم دار مخ کے فرمائلو ازل موعدت و سویلت دلتا فرمائی جواز موعودنا ازل قبور بہت چرد تو القبرون والا بروچتی کے تپوس بکی التا رستور انکدار بیان کرو کھڑوالے دلتا انتصار بیان خطبرو دوڑی التا دریابون تسجیر بیان کرو دے کہ تفجیر بیان التا فرمائلو اینا تصابون کم غازے دلتا ما غرک بربک الکریم سشی دو ککڑے زجر الفاظ دی جدا جدا دا سورت دعو سنا عالمت نفس ما قدمت و آخرت ہر نفس باپ مخ کی رسبانے پوشی خلاصہ دادا اول نسلور انقلابات بینی بیا دعوت سورت بھائی پنجم آیات کے زجر منکرین تشپگم کے بیا بشارت بیا لسم کے ذکر کئی اور تخویف دے سواد لسم کے دری سورت آخر کے مرد شفاعت قاہری لسم آیات نا کہ وہ رسو کے اختیار من بل نشتہ رہے گا بسم اللہ الرحمن الرحیم فنندہ اللہ چرے مالک کریم و عمیم الاحسان دے رحمان دے خلق برابر کری اعتدال رحیم دے بازے بندگان خاص کری پیارت یوم الدین
اذا السماء انفطرت کله چې اسمان اوچوي واذا الكواكب انتصرت او کله چې ستوري برو دوړيږي ختم انتصار خوارو ارخ کترا جوړېدل او کله چې دریابونه فجرت روان بکړې شي مخکې ډک شول اوس وی په مخ د ځمکه باندې وبهولې شي وإذا القبور بوسرت کله چې قبرونو علا بار اوچت کړې شي القبور بوسرت مانا اصحاب القبور اهل القبور خواندان د قبرونو بر اوچت شي نو علمت نفس ما قدمات واخرت عالم بشی اور نفس پاغ بانے چھ دا مخیو اتر لے گلی دی یا سیچ برباد کری دی آخرت آئے چھ نیری کری یا آخرت بانے سا اعمال دنے کو دا بدائے چھ رسو پرے خوزلی دی رسو خلقو تا سنمونہ پرے خوزلی دا دائر ثوابونو پتہ و تو لگی کن یا الانسان ما غرک بربک الکریم دا زجر دے انسان تا اے انسانا سشی تو دو ککڑے پر رب خپل چاہے عزت من رب دے کریم رب دے ما غرک بربک الکریم اور اللہ بندہ تا زورا نہ مر گئی خمینس کے دن نہ ولا ترغیب مر گئی ما غرک بربک الکریم دے تقدیر د خلق فی بدن لوم شکل جو کرے صاحب پخیٹا د موستا کی پس برابر اکڑے تو پاندامونو فعدلکان وی نیخ قامت والے ہو گرزولے عدلک منی جعلک معتدل القامہ قد دل نیخ درک خلق سر شکر درک سواکان دامون درکڑل فعدلکان قد و قامت دل برابر درک پارے و شکل کی جاگہ غوختن تیجو کریں دا سی رب دے حتی تے دو کہے اگر سر شرک ہے اگر عاجز گنی ورسرنور شریکان گنی برخ والا گنی کلا داسی چرن نہ پکار دھوکا پاغن نہ پکار بلکہ تاسو تکذیب کرے جزا یقیناً شرع پتا سبانی ساتون کی ملائک کرامن دی عزتمن کاتبین لکن کریم ہوئے گی پاک عمل چتا سے گوئے کرامن کاتبین ورتوئی ربان مقرر دی ان الابرار لفی نعیم دیکھیں مات بڑھل ذکر کئی نیکان بھئی خامخا پنے متنوں کے فجار نافرمان بھی خامخا بجانم کے داخلی وایت پرست جزام نبی دی در جہنم نہ غائب پٹھے دے نہیں چلتا داخلی وا اگے تپرست جزا غائب بنی وما ادراک ما یوم الدین سشی تال خبر در کرے جس شان دے درست جزا بیا سشی تپے کرے جس مرلوی شان دے دائم عظمت شان دا پار بار بار ہوئی شان ادارے دا سروز دا چی اختیار نلی او نفس بد نفس لرائز اختیار پدان ٹھون دیو اللہ رے شفیع قاری بھی کم دراؤ سے اشتاب اخلاصی سورہ تطفیف
صورت متففین مرتوی ربط دار مخ کے زجر ورکو ما غرق سشی دھوکا کرے دھوکا کے گما دت ترغیب دے ایمان عمل صالح تا راش اخبر اصلاح کا دھوکا کے والے دوائم مخ کے خودرے عمل نامے فرشتے لکھی کرامن کاتبین لکل کئی دا عمل نامے دی صورت کوئی دا عمل نامے پس تمر کا کم دے کی چمڑ شنا عمل نامے نے چل تلاڑے یو سجین تلاڑ اور بلے لین تلاڑ داغے محالے بیان کر رہے دعوت صورت بسی ترغیب الی التوحید پر ایک قول کی شپگشتہ میات فی ذالک فلیتنافس المتنافسون نعمتوں نے بیان کرل پدے کے دے رغبت کی رغبت والا نہ سے رغبت ہونے کی رغبت دیو کی بالتوحید خلاصہ صورت دار مضامینوں اول نہ زجر ور گئی رغبت تو ان کو تفاشائے حقیرہ ہوگی متصف سے آ رہے جو پتلا کے نقصان کی دا دنیا یا وہ چڑے تلے یا وہ مال کا تلے یا وہ غوخہ تلے داستس پک سیزو نہیں اور ترک دا شین نفیساو چھ توحید و سنت تے پک سیز دے دمرا اہمیت ور کرے رہے علوی شے پرے خیر پدیو تویل بیانی تخویف بیانی بیان دو میاتنا اور پرے کی بیا لس حالات کی داغی دولس میاتنا لس صفات سڑی بیان کری زجر بیامن کریم دا کتاب طور کرے اور بشارت پر ذکر دا کتاب الابرار کتاب الابرار ذکر کی دا نیکانو عمل نامہ بکم دئی اطلس میاتنا آخر کی بیا کتاب الابرار پر ہم لس حالات دا ابرار ذکر کی دائم لس حالت نہیں آخر کی بیا زجر دے مشرکین ہوتا دا صورت و معاشرات کو کہہ رہے کہ دا فجار لس احوال دا ابرار لس احوال گویا کہ مخکنی صورت تفسیر ہے صرف ابرار اور فجار ویلو دلائی تفصیلات ذکر کرو دا صورت حاصل دا مضمون بدائی اے متففینو پتل کے نقصان کوئے دا دنیا دا پارے کوئے داولے کہے قیامت را روان دے ہما نامی بل سیو خوازی سبل خوازی راشا دخپل گٹے کوشش ہو گئے پتوحید سرام چتل دے درانشی دا قیامت خواہ تول کے والے نقصان کہے زان لخپلا ملونا اتلے کنا پائے کی نمگڑے تول مالا کنا پدے ہو جا ابتدان ویلو للمتففین امینس کی فی ذالک فلیتنافس المتنافسون مانس و حاصل دارے لا ترغبوا فی الاشیاء الحقیرہ بل ارغبوا فی الاشیاء النفیسہ رغبت مکوئے پا حقیر اشیاء کے بلکہ رغبت کے پا نفیس اشیاء بسم اللہ الرحمن الرحیم فنند اللہ چھ ملک دے ساتن کرے منان دے رحمان دے عدل قائم کرے پا تصویر کہلو دے میزان رحیم دے لین خاص کرے پا کتاب دا حلیمان ویل للمتففین تبائی دا کمون کو رتو اللہ رام کمول کئی دا خود تباہ دی آدھی چکل اقتالو الناس یستوفون الناس من الناس کلچ اخلی دخل کو نا پیمانانو پورے لی پورے ما توتلا اور کلچ آغت ہے پیمانہ کئی یا ورطلین یخسرون کمیں کئی اغل غاڑے نو پورا غاڑے ہو چاغل اور کہنو کمیں یا متففہ دا سے ار مشرک اور مبتدے دے
سنگرے کل چرے بیان کی د مسئلے شرک بیانی بدعت بیانی نقصان کی مانس دلیل نہ بیانی بے دلیل لگیا رہے بے تول لگیا رہے اور کل چستان اغاڑی میں دلیل آتا ہو تو دعا بدعت پہ بہت اجتماعی دلیلوں کھایا ہے تو کھائے کر دبل نے اخلے نو پورا لے اخپل نیمگڑے اور کے دے دا مطلب تے اخپل نیمگڑے اور کئی ماں نے بے دلیل اور کئی اوستان دلیل واڑی نہیں ویل للمتففین اے متفف ہوئی تباشی دن دن نیمگڑے کرے بے تو لئی چاہ مانے بس تا لنڈا خبر آیا گمان نہ کئی دا کسان چدی بپور تکی روز بہتا پا رزمانی چی قائمی و بدری کی خلق رب العالمین تا حساب دا پار بودری کی کلا بمن حقا یقینی خبردار ہے چی کتاب الفجار بئی خامخا بسجین کے عمل نامہ دا فاجرانو دا بدکاروں متففینو خلقوں ددی دا عملونے چی لکلی دا با پسجین مقام کی معلوم التنزیل وغیرہ کی ہوئی سجین کی ددی کتاب ذکر چی ددی ارواح ملتری ارواح بے ملتری دا مستقر الارواح ہم دے ارواح در قبر کی نشتا تو معلوم نتاتا چی سجین سشیم کتاب مرقوم دا ہویوں کتاب دے و دفتر دے محرزدان لکل شیر مور پہ والے شیر کمیں زیادہ بکے نے کی دری حالت کو رہا تبائی دا پدے روز دے مکذبین لرام دا ہو مکذب دے دا کو توحید نہ مانا دا غلے چھ تکذیب درز دا جزام کو اور تکذیب نہ کئی درز دا جزام اگر ہر معتدی حد نہ تجاوز چکے اسکیمن غٹ گناہگاری کلچ بینے دل پدیا تون زمگان ویل بیدا کسی زڑی دی نمخکانو کلا نانا کسی ندی بل رانا لا قلوب ما کانو یکتبون زنگ راو سیزی بزنونو آغا عملونو چی دی کول بد عملونو پوجا پہ زنگ خطل ہے از زنگ چی پچاو خیجی نو قرآن پی صحیح نہ لگی نو کلا یقیناً دار چی دا خلق دخل لبنا پتغل بین لمحجوبونا داغد ملاقات نممنی پورا شدید ربنا داغد ملاقات نمنی معلوم ہے کہ مومنان بے ملاقات کی بیاولا خلق لسوال الجحیم جانم طور ننوزی او ویلی شزدا شیر چتاسی تکذیب قوم لس امور درد ویل نشورو دی داغ قبائح اور دارنگ رائی سزاگانے کلا یقیناً دام دا کہ کتاب نے دا نیکانو خلقو خامخا پین لیجین کرے دا نیکانو عملون چیلا من نامی لیجین ترسی دی ارواح ملتری تو معلوم دا تاتا چھے لیون سشیرے لیجین اگر چھے مفرد دے خوش شکلی دے جمعو پدے ہو جا اعراب والا د جمع اور کفا کنی دے مفرد پاسن دام یو عمل نے دفتر دے کتاب دے مرقوم مہر پہ والے شیریں انہی دے لرا صرف مقرب ملائک بد سو کل تنشید لے یقیناً دا نیکان بھئی خامخا پنے متنوں کے علی لرائے کے پپالنگونو بھئی ینظرونا تماشی بکئیم پی جنبتی زلترائی پا مخونو کے تازگی دا نعمتنو سکولی کی بدیبانی من رحیق شراب خالص مختومین چا مہر والی شوید آئے پا بوتلو باندنے بند بھئی بند مہر دائے بند مشکی مشک خالص خوشبویاں وہ پدے کے دے رغبت کی رغبت کا ان کی خلق وسو سر دے پا توحید و پا ایمان سرا دا اصل کا ایمان روڑا کا گڈون وی دائے دا تسنیم چینینا تسنیم وی خوشبو آتا وہ تسنیم سے شرع چیننا جس کی آغی لرم مقربون
داج ان الابرار نشورو کے لس امور دی لس دا دوار ڈلے جدا ذکر کرے دا پا آخرت کے اس ذریع کار پا دنیا کے ذکر کے زجرن دے تو زجر اس یقیناً دا مجرمان اوچ مومنان پورے بے خندا کولا دے مشرک با مومن پورے خاندل کلا بچے اور تیرے دل دا دی پلارے تغامزون دی با اشارے کولے اشارے سرمانے دائیس پکوالے بے کھو دغدی مڑاوا بیانو داری آپ بنج پیریان ورداری سنمانی کلا بچری تل الہلے مخبل کورتان یا خپل مرگروتان طلب فقین فقین نہ مراسر تکبر کا ان کی یا فقین مانا دروغ جوڑا ان کی کلی بتلن مرگر لبلن دروغ بے جو کر ما دا چلو کو ما پڑھ کر ما ذلیل کا کلا بچے دی اولی دل نویل بے یقیناً دا ٹول بیلاری چھ قتل بینوی مرد قرآن تا سے ناستی دا ٹول گمراہ دی اللہ نیلا رالی گلی شدی پریبان نگہبان صد دی ساتون کے داڑو گمراہ شتر گمراہ نہ بچ کے دے مجرمان با دا سے مسخرے کولے پا معاہدین پورے پا دنیا کے گمراہ بے اور ترے اللہ فسنن با مومنان کافران پورے اخان دی علی لرائے کے پپالنگنو با ینظرونا گوری چایا بددور کرشوا کافران تدائی داملنو دری تماشا کی چرازے دری بدلو گوری سورت انشقاق سورت انشقت مرتوئی ربط دار مخ کے دام النامو حالت بعد الموت بیان کا دا مرگ نرستو یو پہلین دا بلپسیجین دتوئی عمل نامے و میدان حشر کے کم دے کے بھئی بلا سنو کے بھئی خواہ خلاص کے او کین لاس کے دویم دان مخ کی ترغیب و ایمان تا فلیتنافس کے المتنافسون گلو ایمان مراد دے دت ترغیب اور کئی نیک و اعمال تچ محنت پکار درے مخ کے زجر و پہ انکار قولی دا قرآن قولی انکار کی دا قرآن نا وے بے کنے چا اساطیر الاولین نمنو دا قرآن دا اساطیر دی دت تبا انکار عملی پیش کی دا قرآن دے عملی منکر دے دوستو برازی قرآن چو تویری شنو سجدہ نہ کئی سجدہ چ نہ کئی نامری منکر شکن دال سورت سورا ترغیب دے اعمال صالحہ ہوتا فریج شپگم آیات کے یا الانسان انکا قادح الى ربک کتھن فملاقیم تکلیف کہنو سم تکلیف کو کا نمڑا کہ سواب عمومی دیتا ترغیب الاعمال صالحہ ہوئی خلاصہ دا چاول نبی احوال دا حشر بیان کری دال سورت اشپگم آیات کے پیش کری بشارت دے وہ میات کی یا تخفیف اخروی پر لسم کی بیائی شوایت پیش کری دا اس بات دا باس دا پارا قیامت بقائمی گی پارا سیات نو گورا پدے گواہان شہادتو نہیں بے آخر کی بیاس زجر دے پہ انکار دا قرآن منگویل انکار عملی چلم آیات نو زیر مومنان تا مختصر دے پا آخر کے بسم اللہ الرحمن الرحیم ونم دا غلہ ازنت لو تابیدی اغل اسمان نظم کان رحمان ذات تے مسخر کری شپاوس پکمیم کسو کی مان لریو کن لری رحیم ذات تے مومنان خاص کری پاجر غیر ممنون اذا السماء انشقت وازنت بربها وحقت کم وقت اسمان اوچوی وازنت بربها وحقت انتظار کی دے دا حکم در رب قبل وازنت خواہ
ازنت وقت کے خوزلتا وغی خرے دا حکم دربتا وحقت و لائقم دا شان سر چقوق بگریم دل پکانم دی چقوق کی کر دانگی ذل لرزم کل چزم کا مدت راخ کیشیم او بغورزی حاغاش پر ازم کا کتن نمڑی دی و تخلت و خالی بشی دم مرونا دیم غوگ خرے حکم درب پلتا و حقت لائق دے دشان سرکا دا چکل اوشی نو دے جزا دے جواب کم دے جواب مقدر رو باسا ارکل چدا کاروشی نو فعالم المکذبون ضلالهم منکرین خلق بخپل گمراہ بانی خبر شی چاچ غلط کار کرے تکذیب کرے عاقبت بہت معلوم شی یا الانسان اے انسانا یقیناً تخو تکلیف تے رہے گردید ان کے اخپل ربتا تکلیف تے رہے تکلیف و ملاقی مخامخ کے باغ سرام کا دہشتی عامل ناصب پڑی کی دن کے تخو تکلیف کہے کدھن تکلیف الہ ربک تر ملاقات درب پوری مانے تر مرگا پوری فملاقیہن اللہ سرب میں پیش کی گی یابا دے عمل سر مخامخ کی گی جملہ خبریہ کی مطلب سو طلب اے انسانات تجھے تکلیف کہیں رب تو بیا مخامخ کی گی نو تکلیفوں کا محنتوں کا دنے کو عمالوں کا ہر گلے جو انسان تکلیف کئی نو تے قدح کی تکلیف دیو کی پامال صالحہ کی زانا سے کڑے نو صحیح کار دپارا ہو کڑا ہوتا رائے نتیجوں کے فرق ہے آسوک چور کڑی سے عمل نامہ پخیلاس کے قیامت میدان کے عمل نامے تقسیم کرے حساب اوکڑے شی دسرا حساب آسان نو آپس بزید اخپلال تا خوشالا آل عزت سری جنت کے کورے دے جنت کے کور دے آئے تبزید آسوک چور کرے شاہ ملنامہ اورتا دشانہ بے رست ورکی اور پکین لاس کے بے ورکی بدزیولی بھی شمالی دشانہ ورکی چیزت رانے شیخا نقواری بدے زان پارا حلاکتنا زرد چقاری بتبائی خود داخل بشیدے اور گرم تا یقیناً دے پخپل کور کے خوشحالوں خوشحالہ مانے بیغم ہو پر دنیا کے دد آخرت سے غم خنو کرے گا بلکہ دد خیال دا اللہ یحور آئے چرو بنگر زیماتا اللہ یحور اللہ یرجع اللہ بلا یقیناً رب دد دلائل لدن کرے فلا اقسم بالشفق واللیل وما وسقا والقمر اذا اتسقا بیار اس بات دباز شواہد نانا داسن پکار ولے انکار کہے گواہ پیش کو شفق سروال اسپن والے دما خام سروال اسپن والی تو شفق ہوئی گواہ پیش کو مشپا وما وسق و سشر آغون شی پر اشپکیم ہر شیخ پل پل زیت راجی دشپے کر گواہ پیش کو مسپک میں زد تسقان کرچلا کمال تورسی پورشی دا حالتون گواہی پدی چی لتر کبن طبقن طبق خامخا تاسبم ورزے پیو حالت بانے پس دبل حالنا تر کبن من ورزے پیو حال پس دبل حالنا گورا لک دنیا کی لاول روزوانو بیا ما خام شو ما خامنو بیا شپشوانو عرشیخ پد دے تراغے سپکمینو گورا وڑوانو بیا لویشوا دارنگی تاسبم پیو حال کی جوندی بیا بمڑینو بیا بجوندی ہے کر طبقاً طبقدام اس دجر سو جرات دے خلق اللہ چی ایمان لئیم ایمان پکی نشتا توحید نشتا بلکہ کلچ قرآن پہ بیانی سجدم نہ کئی تابداریم نہ کئی دائے
بلکہ دا کافران خلق و تکذیب کئی الٹاوی منگے نمن اللہ علم نے پائے بانی یعونا چری پزر کی ساتھی یعونا من فی صدورم سینوں کی چدن نے کم کفر کم دشمنی ساتھ لے اللہ پہ خبر ہے کم زدے نادے مومنان سر ساتھ لے اللہ پہ خبر دے خبر کر دی بازاب درناک ہاں مگر آئے کسان چی مان اوڑے عمل کڑی نے دید پار ثواب دے آخرت کے غیر ممنون بے انتہام داغے انتہا نشتا خود جنت تے وہ ختمی کی نا سورت البروج ددے ربط دار مخ کے زجروں و ایمان نہ روڑو لا یمنون ایمان نہ روڑی دد ترقی گئی جدید مومنان و مقابلہ کئی تو ایمان نہ روڑی منی نہ بلکہ دا مومن مقابلہ کئی نہ مقابلہ کیوں لاڑ دے دویم دار مخ کے تخفیف و خروی اس سے رکھو دائے تفصیل پیش کرو دل طور سرت تخفیف دا دنیا بم پیش کی چھ منکرینو کافران مانے اللہ زادون راوستی دی گرے تو دنیا کی پی راوستی دی دریم دار مخ کے دو فرقو تقابلو صرف یو تخیلاس کے بل تیکین لاس کے رشاد طرف ہوئے دل توی ددی مقابلہ پر دنیا کے مشتہ کرنا دنیا کی یو معاہد دے بل مشرک یو دبل دشمن دے دشمنی کئی اور طرح دعوت سورت البروج طرح تخفیف دنیاوی مقابلین و مخالفین تب آیت کی منشر دائے انا بطش ربک لشدید درب نیول کو ریڈیر سختی اللہ بدرونی سی ادب بطش رب دپارد مثال پیش کی قتل اصحاب الاخدود بل مثال پیش کی حالتا کا حدیث الجنود فرعون و سمود فرعونیان امتباہ کری سمودیان امتباہ کری اصحاب اخدود امتباہ اللہ شرونی سے نسخت رونی سی سو کی بیا بچ کو لینے سی دا صورت خلاصہ مطلب بدائیں دے ابتدان درے شواہد پیش کی بیار تخفیف دنیاوی مثال قتل اصحاب الاخدود بیا جا ختم سی بیا تخفیف اخروی لسمایات کے چتا چلکئی نو دیل عذاب دے اور بشارت دے اول سم کے اور تخفیف دنیاوی پہ ہلاکت دو مکذبہ اغیر ذکر کری دی فرعون و سمود وغیرہ واللہ سیاد کی مینس کے آخری دلائل دی یبدو یعیدو الغفور والودود ذو العرش المجید فعال لما یرید اللہ خپل شپږ صفات بیانی دا دلائل بطور اور تسلی بطور آخر کے زجر اور کے منکرین نہ قرآن تھا نل سیاد کے بل الذین کفروا فی تکذیب صداقت دا قرآن یہ بھی شہاد کے ذکر کی بسم اللہ الرحمن الرحیم ونن داغ اللہ چریل ملک العزیز الحمید رحمان ذاتے بندگان سرے وعدہ کرے دے یوم الموعود رحیم دے بدل اخلی بندگان لرا چکم مفتونین دی دا صحاب الاخدود نے والا بدل آغستے ہو والسماء ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود ددی شواہد و مشہود نہ لے سرے دیکھ اختلاف دے مبرد ویلی اگر اس تو ان بطش ربک لشدید ددی جواب دے آغا ددی جواب دے اسمان ذات البروج یوم الموعود شاید مشہود گواہی بڑے بانے چن نہ بطش ربک لشدید آغا جواب دے مینس کے بیا فاصلہ دے دویم داری چنت دمرا اگد مزا دلتا والا تقدیر رو با سکنا
والسماء ذات البروج والیوم الموعود وشاہد و مشہود، دا گواہان دی پدے بانے چینہم ملعونون احقاء بین یقتلوا، دا منکرین چرے ملعون دی لائق دی ددے چدی دی قتل کرش، لکا سنگ چے قتل اصحاب الاخدود اے مثال بش، ملعونون احقاء بین یقال فیہم قتلوا، دی لائق دی ددے چدی پبارکے قتلوا ویلشی. فراوی چدو تکلیف مکو خدا قتلا دا پا تقدیر دا فی یا دا قدبانی جواب کے دیشی کا وہ تقدیر بغاڑی صرف فی و سرو لگ اسمان دے برجونو والا برجونو غرداو چی غرد ستوری دی دا غرد ستوری دے اسمان کشترے دا اسمان اللہ پیدا کرے دے گواہ دے دارنگی گواہ دا غروز چی وعدے کرے شوی دا چار وز دا قیامت دا گواہ دے ہر حاضر و ہر مشہور. شاید آگئی چاہتوی چاہزری دبل تماشے تا مشہود آگا توی شد آگا تماشا کے دیشی دا دنیا دا تماشے زہر ہے سوک تماشگیر دے دا چاہ تماشا کی سوک خوشحال دے آگا شاید دے پچا تکلیف دے آتا مشہود ہوئی. دیکھیں نورا مقوالو شاید رزد جمعہ مشہود رزد عرفے چادر برکت میری مخ کے قول غرر ہے رسو سر مناسبت سے دا گواری بسبانے قتل اصحاب الاخدود گواہ مناسبت گورا اسمان دا اللہ دا سے اسمان دے چراغی رون کے رے احاطہ کرے دا یوم موعود چرے روز دا عذابنو احاطہ بکئی. شاید دی پر دنیا کے سوک تماشے کئی مشہودن دا چاہ تماشا کی لکا سنگ مثال ور از اصحاب اخدود کر اصحاب الاخدود رسول عزیز تماشے کو لے دا مومنانو لیکن اگا مالک دا اسمان چو مالک دور جزا چو اگا اولگی ندیت تباہ کرد حتی پہ اکڑا کر ان بد کر بکل شدید قتل اصحاب الاخدود ددی واقعہ صحیح مسلم کے بتفصیل لازم اب مفسرین لکھی دا غدا اختصار ادار ہے دان گیا دور دے چکل یو یہودی بادشاہ ظالم زونواس میں زونواس دا یہودی مشرکو ددی پر دور کے کہانت دا ترویتے ریلوے پروگرام دا زان لیو خاص کاہن ساتلو ترویتی ساتلو آگا اور تے دوست بوڑھا شوئے ما سپین گرے ما نتے اودا سے اللہ کو گورا چی خود ذہینی مال راو لے گا چی دو تا سبق خیمہ چی دا اخپل علم ورطاو خیمہ چی سباب استا پکاری کر یو الگ پیدا کو عبداللہ بن تامر دا ڈیوٹیو لگولا چھتا بدے کاہن لزے سار سبق بتیز دکے یا بکور تزے دا ڈیوٹیو لگا اگا عبداللہ چھتا پہلانے یو رج او کرتا چھتا سے وہ جدا ہے او سوما کی او سڑے ناستے دن نلر تماشا کر آگئے آواز ناس کو اگا معاہد سڑے اور راہب ددے ظالمانو دلاسنا گھٹون تتلو کر اگا تکیناس نے توحید مسئلہ تیز دکڑا اور بسم اللہ تیز دکڑا اصل کی بسم اللہ تیز دکڑا دار توحید کلمہ ہوگا اگر منترات بیا یو ذلے وطا دا کاہن غصہ شی چتولی نا وقت کرے دن دے عذر دے خپل معاہد استاذ تاوی چیرا ماتا آقا غصہ شوئے دے دا بسی چل کی روتانشم پرے خو دے آقا تے توریہ خولا توریہ دارا
شکل دیر توی چولے نا وقت تک وائے اہل سر ایسارم اچھا کور دا توی ولی دے نا وقت تک وائے استاد سر ایسارم خبر ٹھیک رکھا زستا اہل ما تا مرگریو نوچے دے دین تپوس کی کم دے ایسارو ہے اہل سر ایسارم تا الگ خلق معاہد شخو خلق یو ذرے پر لاروانی چکوری یو بلالا لارے بنکڑے بعض روایت کراجی منظرے ہو بعضی کوئی یو خامار اشدہا پرتوا خلق پہ نشید لے سرویتیان پہ پھوکی کئی اگاڑو خوزینا تے شراغے کنا دب بسم اللہ ہوئے دغشی گزارے پہ کنا آگئی سورہ کو بس قطرے خلق او ہو دا خو دلوے عالم دا دا کاہنم دلوے ملائے آگا خلق و توے دا زمان علم نے دا بسم اللہ الرحمن الرحیم علم دا دا اللہ دا توحید علم کہ مدد صرف جو اللہ کی رحمان الرحیم نے بس مدد نشی کو لیں دائی دا شرک ردے ہو آگا وقی شرک ہو حقیقی دا خود نئے مسئلہ شور ہو کرے بادشاہ رہوں و تے داری کما مسئلہ شور ہو کرے تما پسمو کار کرے دا تاسی جدکڑ وای داری چانی جدکڑی آن غریب مجبور ہے استاد ہو سدا پلان کی دے کہ دما استاد دا ماغا نہیں جدکڑی روایت کی راضی چی یو وزیر دائے بادشاہ اڑون دا غتم دا دعا اکڑن اللہ جوڑ کر ناغا پی میما اغم مسئلہ مانا دے اغم در مرگرتیا کولا بادشاہ ظالم لگے اغم واحد استاد والا پارا مانے آرہ کر دو ٹکڑے کر وزیر سرم نہ چلو کر اور دد پا بارکے فیصلہ اکڑا کسانے اور سرکڑل وطے دے غرط ابو دے خدا دے نخکتر اور گڑا آج رے بوتن غر وڑا کے دنا خلق قطر اور غفت اٹول مردار سے ردے تو صحیح رہا کچھ بیا یہ دریاب تے بودے غرض آئے آئی چلان دریاب چپوالا سڑی اوڑا دے بچ پاتے شو بادشاہ اسے تب مصیبت اختہ شم دا سنگ سڑے دا سنگ معاہد دے زدی سڑے ہو آگا اور تے گورا زمان پا مر کے غرض دے داغا خیال دار ہے زر مرشم خوچر توحید مسئلہ مڑا نشی چرتا وطائے ماں چکم کلمہ ہے لیدہ غش راوالا دا کلمہ پہ ہوا ہے ماں پہ ہوا ہے زبالے امرم اللہ علیہ کی حکمت یہ خیو بادشاہ بس ٹھیک رہا آن کلمہ ہوئے غشی بانے گزار کو نہ سڑے شہید شو لیکن مرگری بے شمار پیدا شل جذبرا لگا یو مرشی نے ڈیر پیدا شی یو شہید سے نے ڈیر پیدا شی جو خدا کو آخیر دین حق باندھ لو بادشاہ دا سب مصیبت اختہ شو تیر خلق انانا واڑو دے نور سر سے چل کو دے نور لکن دے کنستے ابھی یو یو راو لے دے اورتے ولے حقتا تیز ہے یو یو راستو دا سی وشتا تھا پائے کی رائے خز واقع مراغلے دا یو زنانے راوستے دا بچے اور سر دے اڑو کے اگے تیرے واپس سے دینوے نا بچے تینو انیو نو اگورتے اور گزار کر دا مور خیال چیسے نو اس پتا سجل کی مولانا روم ہوئی دزوید طرف نو لاواز را گئے آن دارا در کے منی جا خوشم گرچ در صورت میانے آتشم مور دن نرازا دو خودت تا خوشحال ہیں اگر چی ظاہر کی زپور کے ماں قدرت آن سک بدی دی اندران تام بینی قدرت لطف و خدام تا داغ سپید قدرت لی دلرے داغ سپیرے ہوئی دا پریدا دن نراش چی دا خدای لطف و دا اللہ قدرت بینی
ما درشندہ خود را نزدے ہو دست داغ دے گرفت تفلے مہر جو مور چرزان آئے تو اور گزار کر بچی اللہ سونی وقت بیان بیا رستو تو لو خلق کو بیا نور ایمان روڑا دیوے اس سیزے ٹول ٹھیک دوے سیزل پرے کے اور لمبا اکڑا دا خلق چے تماشے تکم کافران ناس تو دیے اس سیزل قتلا اصحاب الاخدود تباکڑے شودا کندو والا اور والے ذات الوقود چے اور بلکڑو پکیم کل شدی علیہا قعودن دائے پخوا کے ناستو علیہ من اندہا ادیو پائے کار چکو اے مومنان سرشودن تماشا کون کی تماشے تناستو اغیر سے زل غریبان اس لکھی تاریخ کے معلومی سعودی کے نجران زیر کمزے چیزائن دا اخدود اب تخکارشی دا خلق آدھے کی ترشیو وما نقموا منهم اللہ اس سے تکلیف ہوتی تذاب سے چل چہرے چاہ پولا پٹے ہونے والے وہ بس اللہ پر توحید جنگ نے بد نگن دے خلقو ددینا مگر دام چدی مان لر لو پیو اللہ بانے چھ زورا اور دے سائنے والا رہے دا سے ذات تے چھ بات جائی صرف داغر اسمان و دزم کے پار سیز بانے آگا خبردار دے دید اللہ توحید منو وے چستادا بزرگان سنشی کولے اولیاء سنشی کولے بوتان سنشی کولے واقدارم صرف اللہ دے نو غیبدانم صرف اللہ دے جرم خدا ہوں یقیننا کسان فتن المومنین والمومنات فتن منعذبو شذاب اور کم مومنان سرو مومنات خضوتان یہ توبوی نہیں صلاح دل عذاب دا جانم نے دل عذاب دے دو یقیناً چیمان راوڑا ملک ردنے گیلا جنتو نری چبئی گیلا نرائے نیرونا دا کامیابی دلویام ان بات شوراب بے کا لشدین قتل سرو لگاؤ اصحاب الاخدود حلاکڑل ولی زکا حلاکڑل چی یقیناً نیود درف ساڑھر سخدین دا اللہ نوے سوک بچ گئیم یقیناً آغا اللہ والپیدائش کئی و دوبارم کئی اغا اللہ بخون کے اندے اغا مینا کون کے دے دم واحدین سرام خاندار شیل مجید خان دلو یا امدے کون کے لاغا کار لرچ سو غاریم حکمتی پکے حالتا کا حدیث الجنود تخویف دنور اور کئی ایر آغل تا تا خبر دا لخکرو دا فرونیانو دا سمودیانو دا دویتے والے خاص کرد فرعون تزکا خاص کا چدیم دیرو و مالدارو سمودان تزکا خاص کا چدیم دیرو و مالدارو دوڑا پری صفت کی شریک دی دغه سدا حدود علم کر ذکر دے مناسبت دو جن دوڑا بلکہ دا کافر خلق فی تکذیب دی آغا سے پہ انکار کی اللہ ددینا چاپے رہے ہاتھ ان کے رحم دا اللہ نم سنگ بچی بلکہ دا کتاب دے قرآن مجید قرآن دے دا بزرگ کتاب دے دلویا فاللہ کے دے پائے تختوں کی چھ محفوظ دی تبدیل ہے تحریف نہ سورۃ الطارق ربط دنی مخ کی سردارے مخ کے عذاب السابقین منکرین بیان کر دتا عذاب دا موجودہ بیانی تخفیفاً مہل الکافرین دیم دا عذاب مستحق دی خلق گورا ہوتا دوین دانے مخ کی تخفیف دا آخرت بیان کر دلتا شواید و آخری دلائل بیان نہیں ہوں ذکر دے باب دا آخری صورت تے دریم دانا مخ کے حال دا مکذبین و دا قرآن بیان کرو جدا دا اللہ دے کتاب تکذیب کئی دل تدائی حقارت بیانی چدا مکذب ڈیر سپک دے دل تا گورا و تکذیب تا گورا پل خلق تم نے گوری داد صورت بدائی فمہل الکافرین دیرہ محلت ور کامانے دلی عذاب دے خلق رسو دے عذاب اشتا خلق رسو بھئی
خلاصہ دار ابتداء دو آیت پیش کی، داول آیات نسلور آیت پوری بیا دلیل دے پہ اس بات دا قیامت دا پنجم آیات نا بیا دو آیت پیش کی یولس دولس آیات کی آخر کی بیا زجر دے پنجم آیات داود سورت بولسم کی ذکر کی. بسم اللہ الرحمن الرحیم. پنن دا اللہ چی پیدا کرے انسان لو بو دافقنا رحمان نے چپار سیبان حافظم نے رحیم ذات مدد کی دوستان سرا یوم تبل السرائر اور از قیامت والسماء والطارق گوار اسمان و استورے چرش پیرا خیجیم اور طارق چرش پیرا خیجیم سب بدل تا مطارقوں جسرے دارش پیرات دن کے داستورے دے صاحب و چمکداروں ماں خامی استورے دے بڑھ اسمان نے دو چتوالی گوائیں طارق دے درنا پا گوائیں دا گواجی پدی چن کل نفس لما علیہ حافظ نشتہ اس نفس مگر ستپاغبانے نگہبان اللہ تعالیٰ دے طول نفس نو حافظ دے ولی اسمان پیدا کرے محیط دے آسمان دے ہاتھینا نشبار کرے رائے پیدا کرے طارق سے دشپی دا پارم درنا انتظام دے دارنگ دے نفسون لے دا ہدایت انتظام کرے حافظ پر ایمان ددی حافظ دے مانی ددی محیط تے ددی حافظ دے مانی ددی ہدایتم کے نہ آسمان پہ گواہ دے ہاتھا کے طارق پہ گواہ دا ہدایت درنا کی فسودی گوری دا انسان دا سن پیدا شیرے سوچ خودیو کی ولی تکذیب کہ ہوئی پیدا شیرے دے دو وہ بونا دافقین توپ والا شاوت سر چی روزی آئے تو دافق ہوئی روزی دمینز بین صلبے و ترائب دمینز دا شاد نارینا و دا سینو دا زنانا نام دا نارینا دا شان روزی دا زنانا دا اڈکو دا سینے نرازیم انہو علی رجی لقادر یوم ندا یقیناً اللہ پر دوبارہ جن لکولو دا قادر دے دوبارہ جن مانے دا قدرت سکا یا یقیناً اللہ پر واپس کولو دا دے بوم قادر دے یوم تبل السرائرون کلب واپس گئی فکمر اس چخکارا بشی پٹ رازنا دخل کو نن خدار چاہر کے سخیال دے قیامت کی پٹی کی نخ کارا بشی دیو ایک دوبارہ ڈوبا بزی ہو ڈوبا نا دوبارہ کارے لبزی قیامت تبل سرایا کار کی بات نبی دے انسان لگا سزور اور نبی مددگاری زور نشتا چدان بچ کی ناصر نشتا چدے بچ کی گوار اسمان ذات الرجیم خان دا باران نے رجا باران تو رج او تولی ویلی رج زکوی چی دزمکی نا دا گرد غبارو چت شوی برا و ریاض جوڑا شوی دا بیا واپس دزمکی تناغرے گا زکا ذات رج ویلی دا مانا چی خاون دا چکر دے چی چکر لگئی قرآن دی چکرو نے بات نکئی زمکا گوا دا ذات صدی چی خاون دا چودلو دام اوچویو دا دینا بوٹی روزیم پدے بانے گوا دی نو لقول فصل